شما ہالاں چہ زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من آں گوں روچ ءِ ہالاں زین البلوچ۔ درستاں پیش سرہالاں دلگوش کن ات۔ شہید میجر ملا محمد کریم گوں آئی ءَ ہوار شہید بوتگیں ہمبلانی شہیدی سال ءِ روچ ءِ دیوان۔ بولان، ایروک ءُ پنجگور ءَ پاکستانی لشکر ءِ سرا ارش کنگ بوتگ۔ بولان، دو روچ انت پاکستانی لشکر ءِ جھلی ءُ برزی لشکر کشی برجاہ انت۔ زور بیگواہیں ورنایے سی ٹی ڈی ءِ دست ءَ دئیگ بوتگ۔ سرجمیں ہالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنیں۔ کیچ، پاری 23 پروری ءَ مزن بند ءِ کوہ ءَ زورگریں پاکستانی لشکر ءِ ڈرون ارش ءَ شہید بوتگیں سرمچار کماندار میجر محمد کریم پنام ملا بہرام، شہید آزاد پنام میرل، شہید لیفٹیننٹ طالب پنام کمانچر، شہید جلال پنام برام، شہید شہزاد پنام چراگ، شہید آصف پنام جنید، شہید لیفٹیننٹ منظور پنام کیا ءُ شہید مولا بخش پنام گپار ءِ شہیدی سال روچ ءِ درگت ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ احوالکار ءِ ردا دیوان دوشی برجم دارگ بوتگ کہ مردماں بازیں کچے ءَ بہر زرتگ ءُ راجی شہید ستک شانی ندر کرتگ انت ءُ شہیدانی عکسانی دیما ڈیو بالینتگ۔ یات بہ بیت کہ اے راجی جہدکار ہما وہد ءَ شہید کنگ بوتگ انت کہ 22 پروری 2023 ءَ شہید میجر محمد کریم پنام ملا بہرام ءِ سروکی ءَ نیمروچ ءَ بی ایل ایف سرمچاراں کیچ ءِ ہند مند ءَ موگندر ءُ دوکوپ ءِ میان ءَ پاکستانی لشکر ءِ چار گاڑیانی کاروان ءِ سرا گوں راکٹ لانچر ءُ مزنیں سلاہاں ارش کرتگ۔ ارش ءِ آسرا پاکستانی لشکر ءِ ہپت کارمند مرتگ ءُ باز ٹپی بوتگ۔ ارش ءَ پد بلوچ سرمچار پہ سلامتی درآہگ ءَ سوبین بوتگ ءُ مزن بند ءِ کوہاں شتگ انت۔ پاکستانی لشکر ءَ ہمے روچ ءَ لشکر کشی بندات کرتگ ءُ دومی روچ ءِ سہب ءَ سرمچارانی بندر ءَ گوں جنگی بالگرد ءُ ڈرون ارش کرتگ۔ بولان، زورگریں پاکستانی لشکر ءِ لشکر کشی ءِ میان ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ سرا ارش کرتگ۔ بنشون ءِ ردا پاکستانی لشکر ءِ سرا بولان ءِ ہند سنجاوی زامری ءَ ارش کنگ بوتگ۔ ارش داں دیر ءَ برجاہ بوتگ۔ ارش ءِ آسرا پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ ہال انت۔ کیچ ءِ ہند ایرونک ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں زورگریں پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا ارش کرتگ۔ احوالکار ءِ ردا سلاہ بندیں مردماں اے شپ 11:40 ءَ ایرونک ءَ برجاہیں زورگریں پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا گوں راکٹ لانچر ءُ وتکاریں سلاہاں ارش کرتگ۔ ارش ءِ آسرا پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ ہال انت۔ ارش ءَ پد پاکستانی لشکر ءَ ڈرون کیمرہ بال داتگ کہ آئی ءَ بنجل ءِ کر ءُ کشاں تر ءُ گرد کرتگ۔ ہمے وڑ ءَ پنجگور ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں زورگریں پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا ارش کرتگ۔ بنشون ءِ ردا سلاہ بندیں مردماں چتکان ءَ پسانی پیڑی ءِ نزیک ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا گوں مزنیں سلاہاں ارش کرتگ۔ ارش ءِ آسرا پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ گمان انت۔ بولان، مرچی دو روچ انت کہ زورگریں پاکستانی لشکر بازیں کچے جتا جتاہیں جاہ ءَ لشکر کشی کنگ ءَ انت۔ پہ کمک ءَ جنگی بالگرد تر ءُ گرد کنگ ءَ انت۔ بنشون ءِ ردا پاکستانی لشکر بولان، سبی، ورنائی ءِ جتاہیں ہند ءَ بزگر، لکڑ، سانگان، لاکی، جمبرو، چکی، وڈ، میان کور ءُ کر ءُ کشاں لشکر کشی کنگ ءَ انت۔ پاکستانی لشکر ءَ پہ لشکر کشی ءِ دراج کشی کنگ ءَ باز جاہاں بنجل جتگ۔ لشکر ءَ کور ءُ شیپانی دپ ءَ سنگر گپتگ ءُ نشتگ۔ زورگریں لشکر کوہانی تہا تیرگواری کنگ ءُ مارٹر آس دیگ ءَ انت۔ ہندی بنشونی ءِ ردا مرچی سہب ءَ بولان ءُ سبی ءَ کم ءَ چہ کم ہشت جنگی بالگرد تر ءُ گرد کنگ ءَ گندگ بوتگ انت۔ تربت، 3 ماہ پیش پاکستانی لشکر ءِ دست ءَ زور بیگواہ کنگ بوتگیں ورناہے سی ٹی ڈی ءِ دست ءَ دیگ بوتگ۔ بنشون ءِ ردا ورنا ءِ نام جمیل مام جان انت کہ الندور بلیدہ ءِ جاہمنندے۔ 9 نومبر 2023 ءَ گوں دگہ یک شیران نامیں ورناہے ءَ بیگواہ کنگ بوتگ۔ شیران پیسرا یل کنگ بوتگ ءُ جمیل سی ٹی ڈی ءِ دست ءَ دیگ بوتگ۔ جمیل ءِ کہول ءَ گوں آئی ءَ گند ءُ گم کرتگ۔ مئے مرچیگیں ہال چمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تنجاہ زرمبش.com ءَ بچار ات۔